በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልደ እግዚአብሔር ውሉዳን በሀብት መንፈስ ቅዱስ መንፈሳውያን ዝተሰመኹም ስድራ ቤት መፍቀርቲ እመብርሃን ኩሎም ቅዱሳን ደቂ ዓዶም ዝኾንኩም እግዚአብሔር አምላክ ዘፍቅረኩምን ተፍቅርዎን ኩላትኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ከመይ ኣለኹም? ከመይ ቀኒኹም? አሜን አሜን። ስምት ልዑል ባህርን ህያውን ዝኾነ እግዚአብሔር አምላኽና ስለ ኩሉ ዕለታቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። እሺ እምበኣር ዘለናዮ ሰሙን ወይ ከዓ ዘለናዮ እዋን ናይ ልደት እዩ። ኣብዚ ዘለናዮ ድማኒ ኣብ ልደት ኩላትና ከም ንፈልጦ ልደት ቅድሚ ልደት ዘሎ ጾመ ነቢያት ልደት እዚ ጾመ ነቢያት እናተባህለ ዝፅዋዕ ኮይኑ ነቢያት ንምውላድ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነቢያት ንምምፃእ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝልምንሉን ዝፅልዩሉን ዝነበሩ እዋን እዩ። ዓለም ኣብ ዓዘቕቲ ሓጢኣት ተደርቢያ እንከላ ነቢያት ድማኒ እግዚአብሔር አምላኽ ብመንፈስ ብትንቢት እግዚአብሔር አምላኽ ክመፅእ ምዃኑ እናተነበዩ ዓለም ኣብ ጭንቀት እናሃለወት እንከላ ድማ ተወለድ ውረድ እናበሉ ዝሰብክሉ ዝነበሩ እዩ። እዚ ካብ ሕዳር 15 ክሳብ 29 ታሕሳስ ዘሎ ጾመ ነቢያት እናተባህለ ይፅዋዕ። ኣብ ውሽጢ እዚ ጾም እዚ እምበኣር ሰለስተ ዓበይቲ ነገራት ኣለዉ። እቲ ሓደ ስብከት ተባሂሉ ይፅዋዕ፣ እቲ ካልኣይ ብርሃን ተባሂሉ ይፅዋዕ፣ እቲ ሳልሳይ ድማ ኖላዊ ተባሂሉ ይፅዋዕ። ስለዚ ስብከት ካብ 7 ክሳብ 13 ታሕሳስ ክኸውን እንከሎ ብርሃን ድማኒ ካብ 13 ክሳብ 20 ታሕሳስ ክኸውን እንከሎ ኖላዊ ድማ ካብ 21 ክሳብ 29 ዘሎ እዚ ድማ እንታይ ተባሂሉ ይፅዋዕ? ኖላዊ ተባሂሉ ይፅዋዕ። ስለዚ እምበኣር ከምቲ ቅዱስ ማህሌታይ ዘያሬድ ዝገለጾ ሎሚ እውን ኣነ ንስኻትኩምን እንዘራረበሉ ብዛዕባ እቲ ኖላዊ ኢና ክንዛረብ። ኖላዊ ማለት ሕያዋይ ጓሳ፣ ሓቀኛ ጓሳ፣ ታራ ጓሳ ዘይኮነስ ሓቀኛ ጓሳ፣ ኣመናዊ ጓሳ፣ ትክክለኛ ጓሳ፣ ስለ እንስስኡ ዝሓሊ ጓሳ፣ ስለ ጥሪቱ ዝሓሊ ጓሳ ነዚ ክመፅእ ዝንበዩ ዝነበሩ እምበኣር ነዚ ጓሳ እዚ ንክመፅእ ዝንበዩ ዝነበሩ ነቢያት ውረድ ተወለድ እናበሉ ዓለም ኣብ ፀልማት ኣብ ዝነበረትሉ ግዜ ፀልማት ብርሃን ኣብ ዝተሰኣነሉ ግዜ ዓለም ብሓጢኣት ዝተጨማለቐትሉ ግዜ ዓለም ብምፍልላይ ዝበዝሐትሉ ግዜ ብቋንቋ ብብሄር ብዓልየት ብዶባት ትፈላለየሉ ዝነበረት ግዜ ጥሪት እግዚአብሔር ፋሒለን ጓሳ ዝሰኣናያሉ ግዜ ንዓባ ውረድ ንዓባ ኣክበና ሰላም ካሃበና እናበሉ ሓቀኛ ጓሳ ዝፅበይሉ ዝነበሩ እዩ። ሕያዋይ ጓሳ ካብ ሰማይ ውረድ እናበሉ ካብ ማህፀን ቅድስት ድንግል ማርያም ኣብ ማህፀን ቅድስት ድንግል ማርያም ብምሕዳር እምበኣር ነቲ ዝተባታተነት ዓለም ሓደ ክገብር ነቲ ፋሒሉ ዘሎ ህዝቢ ናብ ሓደ ክጥርንፍ ነቲ ፋሕ ዝበለት ብሄርን ቋንቋን ዘለዎ ናብ ሓደ ከምፅእ ንእግዚአብሔር አምላኽ ዝልምንዎ ዝነበሩ እዩ። ጓሳ ኩላትና ከም ንፈልጦ ስለ ጥሪቱ ዝሓልፍ እዩ። ሕያዋይ ጓሳ ኣነ ይብላ ወንጌል። ሕያዋይ ጓሳ ኣነ እቲ ሓቀኛ ጓሳ
اتي بجا أباقعو زحلف قواسا هو كلاتنا كم نفلطو قواسا طريتو يفلطن اتن طريت دما وانن يفلطن قواسا أقدمون طريتو مرحوان يخيد نابتخ عرفالو زلون بوتا نابتخ بلعالو زلون بوتا نابتخ ستيالو زلون بوتا مرحوان يخيد نابتي سلام كرخبالو زلون بوتا نصلاتن ناقاله مرحوان يزخيد نسن دما دمصنا سمعا رقاص اقرونا رأين زسعبا هيلوم زلنا اسكن ملس اسكن نفسنا نحتر حجي اتحقنيا قواسا كمزي زخير قواسايو نطريتو حاديقون زي كونس نطريتو مرحوان زخير قواسايو نزيو من بقار نبيات نعاتها قلت يبلو نرو أبوتاتنا قداموت أبوتاتنا كلهم كاب إن بعال أبراهام إيساك يعقوب حسكا كلهم مسهلا كلهم قواستهم نيرهم كلهم طريت نيرهم كلهم قواستهم نيرهم سلازي اتحقنيا قواسان بقار تقلت النابلو زلمنلو زنبرو ساعات حجيو الزلنا يو وقت ويكا الزلنا يسهموني كمتي هاريا قدوس بيتروس معراف كلتا فقد عسران حامشان قليت وزلو نوتم زتسابابرو حادا نخقبر نوتم فحيلم زلو نخأكب اكزابيهير ناباهم مصايبن هو كابت طفينا له زنبرنا زكبنا كابز ودقنا له زتنسعنا كابت جانيقنا زلو علم سلام زبنا سلامي بكم سلامي حدقلكم زلنا علم سلام سينا علم تجنيقا أبزنا ورات للزمن نزيم بعد سلامي بكم سلامي حدقلكم زلنا زلو سلازي توم تمال زنور كلهم أبوتاتنا ناي مساليتات ناي كريستوس مساليتات قواسات كوينم حالفهم يم إن بعل أبونا قدس داويد كاب قوسنات نعا مغنياتو طريتنا يبو قواسا نبرا أب قواسناتو أمن نبرا نعا خاب زوصا قواسا حزب إسرائيل كقبرك إن بعل أبونا موسى أم مكساي انسساتات نبرو نعمة خاب قواسات ناتي كتكون النابلة بحقي إغزابير أملاخنا نبار كمتين نبعال قدوس داويد كاب قواسنت نابدك سنت زمصوم نزيكو قدوس داويد مزمور داويد كقلت انكالو مزمور عسران سلسن كمزيبل إغزابير قواساينايو كبرن إغزابير هون حوي حفتي نحنا دك إغزابيرنا إغزابيرنا إغزابير قواساينايو قبل معشخاي مرحن نبز عرفولو ما يمرحني نسنو نفسه يهدايو نتو قواسا خمزة دليو زهدأنا نسيو علم چنقتيا علم مرتيا علم فتنز بزحا أنا نسخاتكم قنا ناب حقفون الملس نابو نمتع هو سلازي اتكاب سماي زورده حياواي قواسان بار اتحياقنيا قواسان بار اتنبيات زنبي وزنبرو نبيات الخمس زلمون وزنبرو قواسا كمي عانت قواساي نعلم نمدحان زورده قواسا ازي قواسا ازي قبل قواسا ونقل معراف كل التغريان كلنا اكزابير عملاق ملعاق سديدو نافتن قواسات كبسر من كله نعلم مدحان زخون مدحان علم زخون مدحانيت انه تولد لكم الله بمبال ناي بسرات نعلم ملو ناي حاقوس بسرات علم عابتين كزنبرات حاقوس زي يسمع الله ان ترفع حزن سلام زي يسمع الله ان ترفع باسن مكتتالن عابزنبرات اللي قزيه كنا እግዚአብሔር አምላክ መልአኩ ሰዲዱ ናብተን ጓሰት ነተም መልአክት ነተን ጓሰት አይሎም ሓጎስ ነበስረኩም አለና ክብርን እግዚአብሔር ይኹን ነታ ተጨኒቃ ዝነበረት ዓለም
ሓጎስ ጨኒቁዋ ዝነበረት ዓለም ኣከቢድ ድቕድቕ ዝጸልማት ትነብር ዝነበረት ዓለም ሓጎሰይ የበስረኩም ኣለኹ እንሆ መድሓኒ ኣብ ዓዲ ዳዊት ተወሊድኩም ኣለዎ ሓወይ ሓፍተይ ኣጆና ሎሚ እውን ኣነ ንስኻትኩም ምንባር ክርስቶስ እዩ ንሱ ይወሕስና هو لومي كم تتمالي عالم ناي تمالي زنبرات عالم سب متأنمان زنلا زنبرات عالم شقر زبز حلا زنبرات عالم موتن مكتتالن زبز حلا زنبرات عالم بعاليتن بقانقوان تفلاليا زنبرات عالم بزمدي زمدك تفلاليا زنبرات عالم سب بحالنجي أجاننت زجزالو زنبرت عالم نهتام صار نخبك أبقيو نخبل مبار قويتانا مدحانينا يسوع كريستوس نخولد نبيات زنبيلو زنبرة الزمن زنبار نولاوي مالت توجه قاسا مالت توجه قاسا بجا أواقع زحلف قاسا سلازي نتام قاسات كايدو انتايلوهم قبل قاسات انجيل كزارب انكل نتام قاسات كايدو اي تفرحوا زمن مفرح يبكع نقول حزب زخون عبي حاغوس ابسركم الله يلو عبيت هو موت زي غزو زمن زي غزو نقصات زي سعرو كله نعوز زخون من كم زمتاي نقولكم علىكم قويتا كم زتولد نمبال حاكنيا مدحانيت حاكنيا نقوس حاكنيا حلاوي حاكنيا قواسا كم زتولد أبسرام هو دقيم ناي حزن أبقعيو ناي سدت أبقعيو ناي مرقم أبقعيو بمبال لومي نتستجنق لومي نتاز تجنقت عالم لومي نتاز خفقنا خفينا زل عالم لومي سبات انت نعاقنا لومي سبات انت حادقنا لومي سبات انت قدفنا أجهم أجنا كريستوس لنا حيواي قواسا أمون قواسا بجابا قعز حلف قواسا هو زلنا يوان منستفل قويتانان مدحانينان إيسوس كريستوس المنتع علامة يمسيو نبيات ولد تولد فنو برهانك ام آريام النابلو برهانك أبا فنولنا برهانك فنولنا تلميتنا الله سلام سيئنا لنا مكتتال بزيح الله هو كاب أدامات حسكا كابوز نبرو ولدو كلهم انتا كوينم تدعيلنا كلهم دحر أدام زلو بمولهم مكتتالنا متفانا عمسنا بزخفت أو كله دو حلم جاني قوا سلام جاني قوا دك سبات سلام سيئنا مابزو نبرو لقزي بناينا ديابلوس ما أسرت زي تأثروا لقزي سلمات قزي يبكع بمبال نبيات تنبيو هو سلازي مباركس قويتانا مدحانينا يسوس كريستوس اتحقنيا نولاوي نعاته ورزبلو لمخنيات منتايو حاده نزطافه كدقف مخنياتو عالم دحر ودقتا عالم طفيان يرا سلازي قويتانا مدحانينا يسوس كريستوس نتوم زودقو ختس قويتانا مدحانينا يسوس كريستوس نتام زطافو كملس لوقاس وانجيل معرف 15 نزيز نغرنا لوقاس وانجيل معرف 15 እግዚአብሔር አምላክ قويتانا مدحانينا يسوس كريستوس وانجيل تمالدي وانجيل ማለት እኮ ብስራት ማለት ብስራት ሓጎስ ናይ ጸልማት ዘመን አብቂዑ ስለዚህ نتن تشعان حاديقو نتحانت زطفت بقعنا دخده يبل نتحاد زطفت أدام كلاتنا أبزر لنا
هو قويتا نتن تشعان شعاتن حادي قو نتا خدل خده لو من احنا زلنا خده كمينا نحنا زلنا مو بنصار نزلو نطفانا نسو نزطفو كب نحنا دما نزلنا نطف እግዚአብሔር ይቅበለልና معاس زطراي نتا ابيتا سانتيم زطفتا سبيتون بمثال يخغرخ نغرنا نكلو ابيتا 5 سنتيم طفت اتا زطفت سنتيم نمدلاي دما ابت برهان كوينا ساز دفيت ابت صلماتيا نساغنا بدغ خوينا تدل نبرت لومون انا نسخاتكم ابيتو نزطفانا إن قدسنا أهادنا بلنا إن سبخنا إن مهارنا إن زمرنا إن مسجنا إن قلقلنا هو جناخه إن محادرنا صبلو كلنا طعمنا زطفانا زلنا نخنادي أبيتو لنا نبلنا زلنا أتادو إلك زلخا زمسلكا وديكا كيتولو أستوعل تتنكر و سمنا كريستيانينا أماني إيكو و أماني تخا جنكا قبرنا كوم دلو كم تكزابير أملاخ زبلنا دلو نسيم بار أبيتو نحلنا تفينا زلنا نتوم أبيتنا حلنا تفينا زلنا بالماني إجزابير أملاخنا عناون كدحن مسأ هو نعناون كدحنا نايمتي ألنا نبلنا زلنا ألنا نبلنا جناخه نتاج خنا كم تخن كونا زلنا زي كونا لونتنا نخرد مسأ سلازي نزي امبار انا نسخاتكم من እግዚአብሔር አምላክ ከምዝ ብለና ዘሎ ነዚው አቤቱ ንዝጠፉ እና ቀደሱ እና ሰበኹ እና መሃሩ እና ዘመሩ እና ገልገሉ እና መሐደሩ ግናኸ ህይወትና ዝሰአናያ بسجانان ملالة سالنا ألنا نابلنا زيلنا خين هلو نعو خي ترفا نابانا لزمة أجزابير أملاخي هو معاس زطراي كومو دما نوتوم بتخلا زتمنطلو هو نوتوم بتخلا زتمنطلنا دما خوص زمة أجزابير أملاخي تخلاته بحيل زلنا نتم بديابلوس نتم بفتوات عالم كريستيانينا نابلنا قناخ قبر كريستيان حادقنا أبناي عالم واي تاني نبر زلنا نعاخي كريستوس مسيح مخدا حجبي لنا كابيتو وطينا بتخلا زتمنطلنا عالم زشنفتنا فتوات عالم زسعرنا حجون እግዚአብሔር አምላክ ይጽዋዓና አሎ እተመ بفتوات سجا كمتي أب غلاتيا غليصو زلو معرف حمشته فتوات سجا دما زيرو غويلا عبدان سخران طنقولا املخوت طاوت باسي عغرغر زموت فتوات عالم بملو صلئي قيم بقل ابزي زلنا سبات እግዚአብሔር አምላክ ስለኻ ይመጽዩ እግዚአብሔር አምላክ ስለኺ ይመጽዩ እግዚአብሔር አምላክ ስለይ ይመጽዩ ስለዚህ ልደት ክንብልን ከለና ዓመት መጸኸ ነኽብሮ ዘይኮነ ልደት ክንብል ከለና ክርስቶስ አባይ ተወለድ ንበሎ አነ ያበለኹ ትማል በይነረ ኣብ ደቅደቅ ጸልማት ንዝነበረ ንኸውጽ ኣብ ደቅደቅ ጸልማት ዝብሎ ዘሎ ድማ ሓወይ ሓፍተይ ኣነ ንስኻ ንስኺ ካብ ናይ ግብር እግዚአብሔር ወፂና ናይ ግብር ዓለም ተዋፊርና ዘለና ካብ ፍቅድ እግዚአብሔር ወፂና ኣብ ናይ ፍትወት ዓለም ተዋፊርና ዘለና ኣብ ዝሙትን ኣብ ባእስን ኣብ ዕግርግርን ዘለና ኣብ ቂምን ኣብ በቀልን ዘለና ሰባት ኣነ ንስኻ ንስኺ ንእግዚአብሔር ኣምላኽ ዝኸውን ግዜ ሲኢና ንናይ ዓለም ግዜ ዘለና ሰባት ኣብ ጓይላን ዳንኬራን ኣብ ማስ ሜዳታት ዓለም هو
سبات نمدنغار سبات نمطفا توافيرنا زلنا قويتا زمصه نحاده خدلي انا نسخان نغبر زلنا انا نسخان ننبر زلنا انا نسخن ننبر زلنا غنا نت زلنا طف خوينا ترخيبنا لنا كماي كلاتنا اماس ميدا عالم زلنا الزمن نسو لهم حواتي اتبرخ بوتا موصي نزكوي ارمياس نبي كم زيبلنا من قد زتغاغي ساي ملسم دخبرن كلو من قد زتغاغي ساي ملسم دو حزب اسرائيل غنا نعي غنا حدكم نيبلنا نلاوي همبار نزيو نزطفينا زلنا ولدن ممصا لومي لدت ناتي ناتكم مولاد كخون እግዚአብሔር ጽምጽግ ይደግፈና عبي بسرات بسركم الله زبل قال عبي بسرات ناتي ناتكمن كابناي عزقت الصلمات عالم مزحقو خوص እግዚአብሔር ጽግ ይደግፈና هو نزي استولوا محواتي ارمياس تنبيت ارمياس كزارب كل معرف 16 فقد 6 عبت قرانا منقد موصو اتا طنطاويت منقد عينيت مخانا لليو منقد لو منقد حمسا كل زوافر المنقد لو غنا عبتا قرانا منقدي نيما نصقام نقد من دحر زلوا منقدي ابا مططولو شعيلو ماازنكم على ليو عينيتيا اتا طنطاويت منقد لكم حسبون حتتنيو لو مبيلنا اسكان نسخاتكم عبت نغبر زلنا نطفاتات ططوي الناس كنتعذب نابينا نخيز زلنا ارخصاب معاسينا ارنتاينا نغبر زلنا حوي ننفسي بان حتتا نفسك حتتا زغبرو زلخو سنتايو مس كريستوس بحق الله خد ينبل علنا نبلنا زي لنا خينولو الله نبلكو زي لخو خيلو اتدو الكا زلخا زمسلكا اتدو الكا زلخا زمسلكا دو الكا كو يبلنا زمسلكا انبرا دو ايبلكا زلخا يبلنا زمسلكا كريستيان تبلالخا جن كريستيان زمسلكا كريستيان ايكون كان زلخا جينا يبلنا الله هو ب40 ب80 سكاب برقد سلاسه ناي كريستنا هو تقبل كاخا كريستيان كون كاخا جن كغبر كريستنا زي تغبر زلخا حجي بلنا الله حوي حفتي لو من عين نعخمي عامت مص صعدا خدان مكدان ايكونن صعدا لبي حتنا له كاب زلنا عزقت خنوصي دلينا له سلازي ابتقرنا منقد وصو اتا طنطاويتن حقኛን መንገድ አለልዩ እስኪ ተጠውል በል حساب ግብርታት ናስ ክንተዓዘቦ ጉዕዘናስ ክንራአዮ ዝሓለፍናዮ ግብርስ ክንፈትሽ እንታይ ክገብሩ ዒለ እንታይ ይገብራለሁ እንታይ ክገብር ነርና ንበል لومي كلاتنا منقدنا سحيتنا بناي فتوات عالم نوانا شف زلنا سباتنا عالم زقزقتنا فتوات عالم زبرت عنا سبات كوينا ترخينا لنا نقزا بير زخون بوتاسينا نعالم نورن حميتها قن اخل قزي لنا نعبات صلوت قبر قزي بالليل نعبات مرتساتف قزي بالليل نعبانا مزمر قزي بالليل نعنا بانا بيتكسان قزي بالليل صبو نعنا بنابت ندادان كيرا نخيد هو نمن قد صدق زخون سبت ساينو نمن قد طفعات غنا ريغا بزحلو حواتي لو من እግዚአብሔር አምላኽ ናብ ቤተ ክርስቲያን ንኽት ከይድ 5 ሳንቲም አይትخፈላነ ናብ ቤት ጥፍአት ናምዳ ዲስኮ ግና በወርሑ ፕላናት ሒዝና መደባት አዳሊና ኢና ንጽንሕ ገንዘብና ከፊልና ነቀቱ ገንዘብና ከፊልና ንጠፍ ስኮ ይዘሉ አቤት እቲ ናይ ቤተ ክርስቲያንስ በገንዘብ ነይርቶ ዝኾንሲ ከመይ ምኾና ነርና እቲ እግዚአብሔር አምላኽ ምድላይ እቲ እግዚአብሔር አምላኽ እናጸዋዓና ይሄናይ መባል ገንዘብ ነይርቶ ዝኾን ከዳ እንታይ ምደገምና ነዚህም ባር ሓደ ነቶም ካላይ እንታይ ኢልናዮም ነቶም አቤት ነው ነት ካላይ ድማኒ ነቶም ካቤት ወጻይ ዘለው በተኹላ ዝበሎም ነዚህም እዩ ራይ ዮሐንስ ምዕራፍ 3 ከምዚ ኮይ ዝብለና ዘሎ ሓፍተይ ከምዚ ዝብለና ዘሎ ዝሐወይ ከምዚ ዝብለና ዘሎ معصبيت أب دقة خوينا معصبيت كوح أبلالله دمتي سميع زخفتني أنا مسؤول السمس هالله كبرنا إجزابيرهم تمحواتي إجزابير جينا يدلينا له صقري أول هبو ملي والله لنا له نعاهم نخدلي
بحر بركز صحاي يخوكو حلو صحاي ودي ولا نخفته بقرص صحاي تا يغزف له نخفته مخنيت سيكون زدلي انت هذا لوم يغزابير املاك يصوعنا له اتفتوتي كفتني بلاكلو اتفتوي كفتن خاتي بلاكالو ناباي نعخفتني بلالو غزابير زبله مع صبيت خلكو حلو قبلنا له ابيت لنا ناي مخفات ناتي ناتكم حلافነት ታገዛኮ በእንዳ ተሸጊጣ ዘላ ቡሽት ቆያ ተሸጊጣ ዘላ እተሳላይ መረይዎ ቡሽት ሸጊጣ ዘሎ እዚህ ማለት ልብና አጢና ይወለና እግዚአብሔር አምላክ ከዕርፈሉና ባና ይመጻሎ ሕያዋይ ጓሳ ባና ከሐድር ይደልሎ ክናቢየና ይደልሎ ኩጓሴና ይደልሎ ናቱ ጥሪት ገብረና ይደልሎ አነ ንስሐቅ ስለዚህ ባል ኖተም ካብ ደንበ ዝተበተና እግዚአብሔር አምላክ ይደለናሎ እትሕያዋይ ሳምራዊ እትሕያዋይ ንጉስ እትሕያዋይ ጎይታ ነሲዩ ኖላዊሆም ለእስራኤል እትና እስራኤል ጓሳ ነሱ ነዓ ተገለጽ ዝብሎ ዝነበሩ ሎሙን አባይና ባኹም ምን ይሕደር ሎሙን እትሐቀኛ ጓሳ በጃ ጥሪቱ ዝሐልፍ ክልተ ጓሰሎ ማለት ቆይ حقኛ ጓሳ አኔ ይخبل ከሎ ኩፉ ጓሳ አሉ ኩፉ ጓሳ ከንታ ገባራይ ጥሪቱ ተخلاق በልዕን ኮለ ዝሐድም ግድ ጥሪት ዘይብሉ ማን ይዚ ተራአልና ዲያብሎስ እዩ ግዴና ዘይሐስብ ግዴና ዘይብሉ ግዴና ዝሐስብ ግዴና ዘለዎ ግና ሓደውን እንተኾነ ክጠፍእ ዘይደሊ እግዚአብሔር አምላክ ነተን 99 ሓዲጉ ነታ ሓደ አዳም ዝደሊ ዲያብሎስ ግና ሓደውን እንተኾነ ክጸድቅ ስለ ዘይደሊ ንመን በቃ نتحادون كي ترفع تزقبري تتصدفي كان سالساي دما نمنتاي غويتانان مدحنان يسوع كريستوس مسيو نمنتاي غويتانان مدحنان يسوع كريستوس كولد ادليو نمنتاي نتل نلاوي حقنيا غواسا كمص ادليو انت دايلنا نزفرس خانص بحاجات مخنيات زفرس سبنتنا بفتوت سغا زفرس سبنتنا بزموت زفرس سبنتنا بقبر سقا زفرست سبنتنا بخفار عالم زفرست سبنتنا نعاس أجينو مقدس خجبرنا عبيات كبرن إجزابير يكون نسهم بيت مقدس أملاخهم يلنا له كبرن إجزابير بيت مقدس أملاخ أنت أخوينا أنا نسخاتكم نعنا خسرنا قويتها متصالو ناتو بيت مقدس خجبرنا نتاب بمفللاي بعد عليتي هاجري ود هاجري وزتنا بلت فلال زلع علم نعا كفل اللي كدحنا نتاب حاتيات زترمست علم نعا كصقنا نتستسبره كصقن هو نتن زتزننا اغار نتن زتسبره كصقن እግዚአብሔር አምላክ ናብዚ ይመጽ ነዚ እግዚአብሔር አምላክ ጽዋዕና ዘሎ هو أنا حياواي قواسا يخبلنا خلو نزي نتحياواي قواسا مبار اتبجابا قعوز حلف قواسا حادون انت خونك طفق سلا زي دليو قال لنا هذا بحاده እግዚአብሔር አምላክ ከምዚ ዝብለና ዘሎ هو اتو قواسا حزب اسرائيل مغنياتو እግዚአብሔር አምላክ አባግዑ ተበቲነን أباقع فحيلن سلزرعي نزيو كمتي أب هزكيل نبي زتزاربو قال انت دارينا كم زيبل اكزابير أملاخ كم زيبل اللو بحقي اكزابير أملاخ أبتم قواسوت إسرائيل تنبه نوتم قواسوت كا تنبه اللو ميبل اوه انتايل ومشعو نوتم نورسهم ترايز قواسيو قواسوت إسرائيل ويلوم نوتم قواسوت تيانتنا أباقع قد زي باللوم ويلام يبلو مغنياتو يلو ناتي صبح تبلعو امر تخدنو ناتي صبح تحردو ناتي مغواسة قنا اي تعالين يلوم سلازي ناتي مغواسة زي عليو سلازي نبورو اكزابير عملا خنبال كما يلوم نزحا مقا اي برعتاكم منن نتن بحاتيات زي تفتنا نتن زحا مقا نعانا يبرات أحمنن نتن تسفاز قرصا تسفا يقمنن
نتن ناتي كخونا يد أيصعركمن نزحامة ما يفوسكم منن و نتن بأمل خوته تقوت نتن بناي تخلازي تمنطلع نعن أسر يبلكمن نستسبر يصقنكم منن ونتا زتسبرت نتا لبازي تسبرت نتا بحاجة زودقت نتا تسفى زقرصت نعا أجخو زاغوالي أجخو زوديلكم أيلعلكم منن نتم زطفوا إلى لكم من هو لومي كندينتنا لومي كندينت قواستنا سلا ولدنا نحاسب سلا دقنا نحاسب سلاتهم زتوهابانا نحاسب كندينتنا نفسي نفسهم فتشوا وقاد قالوا بحيل بترندا جزاكم من እግዚአብሔር አምላክ ናይ ኃይል አምላክ አይኮነን እግዚአብሔር አምላክ ናይ ፍቅር አምላክ እዩ እግዚአብሔር አምላክ ናይ ምርጫ አምላክ እዩ ነዚሉ አባግዕ ኣብ ኩሉ አኽራን ኣብ ኩሉ ነዋሕቲ ቁርባታት ተባረራ ካብ ዘለዎን ምድኻ ፍሕ በላ ግደን ዝገብር ስለዘየለ ዝደለን ስለዘየለ ድማ ነዚዩ እግዚአብሔር አምላክ ምባር አነ በጃ አባግዕ ክሓልፍ ሄደ ዝመጽ ዘሎ نزتبتنو እግዚአብሔር አምላክ نزتبتنو ክክብ ነተንፋሕ ዝበሉ ሓደ ክገብር ነዚ እኮ የቅድስ ዳዊት ኣሕዋት ሓቢሮም ክነብሩ ክንደይ ሰናይን ጥዑምን ይዝበለ ኣሕዋት ሓቢሮም ፍሕ ኢሎም ዝነበሩ ሓደ ክእከቡ ከለው ከምዚ ሎሚ ኩላትና ተሰዲድናዮ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ፍሕ ኢልና ዘለና ኣብ ሓደ ክንእከብ ከለና ነዚ እምባ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 9 ክርኢን ከለና ምዕራፍ 9 ፍቅዲ 36 እግዚአብሔር አምላክ ናብቶም ህዝብ ጠመተ ብዙሖም ረአዮም እሞ ኢሉ ግናኸ ጓሳ ዘይብሎም ኮይኖም ፍሕሎም ከለው ረአዮም እሞ ጓሳ ከም ዘይብሎም ምስራኤ ድማ ደንገጸሎም ረህረሃሎም ይብል ነዚ እምበር እግዚአብሔር አምላክ ነዚ ዕላማ እዚዩ ዝመጽእ ዘሎ ልደትና እምበር ናይ ሓጎስ ልደት ክኾነልና ልደትና እምበር ናይ ሰላም ልደት ክኾነልና ሎሚ ናብቲ ዝቑዕኩ ሓና ዘሎ እግዚአብሔር ንጠመት ኣሕዋቴ ንመለስ ከምቲ እግዚአብሔር አምላክ እዛ ወለዶ እዚኣ ኢልዋ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 12 ተገሊጹ ከም ዘሎ እዚ ህዝቢ እዚ ኢሉ እዚ ህዝቢ እዚ እንታይ ይደሊ ራእይታት ይደሊ ኣሎ ኢሉ እንተኾነ ግና ብዘይካ ራእይ ዮናስ ካልኣይ የድልዮን ኢሉ ካብኡ ዝዓቢ ግና ኣሎ ኢሉ እንታይ ዝዓቢ ካብኡ ዝዓቢ ግና ጎይታ ባዕሉ ሰብ መጺኡ ሰብ ኮይኑ ምሂሩ ምዒዱ መኺሩ ክሰምዖ ይደለይ ሐዋርያት ከይተረፈስ ሐዋርያት ከይተረፈ ክሰብኩ ሰዲዱ ዝሰምዖ የለን አቦታት ካህናት ከይተረፉ ይሰብኩ ለው ዝሰምዖ የለን መምህራን ይሰብኩ ለው ዝሰምዖ የለን ካልዳ ምንታ ዓይንት ረአ ደሊና ኢና ስለዚህ እምበር ነዚዩ አነ ሕያዋይ ጓሳ ይዝለና ኖላዊሆሙ ለእስራኤል ዝተባህለ እምበር ዛሰሙን እዚኣ ሒዝናያ ዘለና ኖላዊ ትባሃል ኖላዊ ማለት ጓሳ ማለት እዩ ጓሳ ድማኒ በጃ ጥሪቱ ዝሓስብ ማለት እዩ በጃ ጥሪቱ ዝሓስብ ድማ እተን ጥሪቱ ከዓ ንመን ሰምዓ ንጓስአን ዝሰምዓ ሎሚ ነፍስና ነድሕ أخلاقات نيرو ناي موداتات مرتي إذا أخلاقات زي من تاين قرو من تداعي الناس نحنا سيلو قاسوت يوم تما أخلاقات نحنا سي إذا بقي نحلوها لنا هو صباعي نستي قربتاي نبلع سقاي نبلع سي انت يقودنا مخنياتو نحنا نحلوها صباعي ست زلو وانا بعل بقاع مالت سبي قربتها زنصفوريو زشطوريو نسيو سغا زبلعوريو نسيو سلازم نحنا انت يقولنا انت هابونا عاصم زهونا بقى نحنا قسنت مخان نقدف له سلازي كم تنا بقى كمان تم نبليله اوكي اذا مخلبات زغيرهم كقعو كان معلتات حد معلت سراق مصي اتسراق مسمصه دما اته مخلبات مال وح نابل زكالا خل نبرو تميلو اتم سرقت خزمتيلو مسمصو نوتا مخلبات أباقيع مسيلوهم تسكيما من كيلو
إذا مخلبات المال كسكمهم كلوتم إلهم سجا صيلهم كيلهم مغنياتو وعلي ماتي دحر تحد عاركو سري بلو تمراري حمله قص عاركيلو أبي وا أنت خلبك واخد تسكين كاز ولا خايلو تهلكايلو بقي عمل كلب مر ريت بنس كلبي نسا نوريت بلغ خلبي أمسا بلهم نزل مخلبات بلقط قطيلكاي عص إلهم مخلبات مسهادهم وش عندهم أنت عاركه إلهم تمخلا أبي أزوح مبال ناسي ها نعم نتنسات رايز يكون سنعنا ونيطقمنا إلهم وح مبال ناس نتنا انسسات رايز يكون سي نعنا يطقمنا تاي كبلي لي كلاتنا مصحف قدس من بابنا نسبات لنا زي كنا سنعنا يطقمنا ايو مس እግዚአብሔር من بارنا መንገድ እግዚአብሔር ክንሕብር ከለና نعنا ጥራይ ዘይኮነሲ ነቶም ሰባት ዘይኮነ ጥራይ ዘይኮነስ نعنا ውን ይጠቅመና እዩ ምክንያቱ ጽብቅ ክትገብር ከለኻ በቲ ጽብቅካ ስለትዝከር ስለዚ ኩላትና ድማኒ ካብዚ ሰዓት ትሕዝና نعا نعو رأيو كم بعلناتنا إل نعا رأي كم تا سامراوي سبيتي كلو زنقرني كلو اتا حمشتا سبوت زنبرا حمشتهم دماني أبين لو سبقتك أبين لو سبقايك مثلا سبقاي يبلين هو حمشنا رمسون قناناتكي كونني لخ نقرا خلو كلو زقبر كوز نقرن نعو رأيو زبلت لو من آنسخاتكم نعو رأي نابلنا كلاتنا ببزلنا يو ناب እግዚአብሔር አምላክ እንጽውዕ እግዚአብሔር ጽጉ ይደግፈና ጽኒልኩም ስለሰማዕኩምኒ እግዚአብሔር አምላክ ኩሉ ትገብሮ ጾም ጸሎትን እግዚአብሔር አምላክ ጽኒል ይስማዕኩም ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይታኮት ይሰባስም ለእግዚአብሔር አምላክነ ወትረ በኩሉ ጊዜ በኩሉ ሰዓት